محمد دے قدماں وچ ہو۔ ول بچت ہے۔ چکی دا جیویں کلی ہوندی ہے نا، چکی چلدی ہے، کلی نال جیڑھا داݨا آسی او بچ ویسی۔ کلی کولوں پرے تھیا تاں او داݨا پسیج ڳیا۔ اڄ محمد دے قریب رہسوں، بچ ویسوں، ݙوہیں جہاناں دے غماں کولوں بچ ویسوں۔ اللہ دی قسم ہے، میں وݙا نسخہ ݙیندا ٻیٹھاں۔ محمد دے قریب تھیسوں، ہر غم، ݙکھ، پریشانی کولوں بچ ویسوں۔ کیوں؟ ول ٹھیک جو تھی ویسوں۔ محمد اللہ دے بعد سب توں اچے تے ٹھیک انسان محمد۔ اللہ پاک نبی سئیں دا غلام بݨاوے۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ واصحابہ۔ اچھا، ول ہک میں اکثر آہداں، سامان چاہیے میں تک کول ٻیٹھے۔ اکثر میں آہداں نا بھئی دعا دی قبولیت وچ آڑ جیڑھی ہے، او ہے گناہاں دے اتے، مطلب تکرار، گناہ نہ چھوڑݨا، اے دعا دی قبولیت وچ آڑ بݨے۔ بندہ گناہ کریندا رہے نا، توبہ تائب نہ تھیوے، اللہ والے پاسے نہ آوے، نہ نماز دا رو کریندے، نہ دین نہ بھاندے بندے کوں، نہ آپ دی آخرت دی فکر رہندی، کچھ نہیں۔ بندہ تائب تھیندے، شیطان نال رشتہ ترٹیا، ول اللہ دی عبادت نال محبتاں شروع تھی ڳیاں۔ اے طریقہ ہے، اڄ میں کر تے ݙیکھ لو۔ جیڑھا آہدے نا میکوں نماز دا رو نہیں تھیندا، او اپݨے آپ کوں صحیح کرے، کوشش کرے، او توبہ تائب تھی۔ کوئی گناہ ہے تاں تھیندا پئے۔ حضرت فضیل بن عیاض رحمۃ اللہ علیہ فرمیندن، جیڑھے تیرے کولوں عبادت نہ تھیوے، روزے نہ رکھیجن، نماز نہ پڑھیجے، ول سمجھ ونڄ۔ فضیل بن عیاض سئیں فرمائے، ول سمجھ ونڄ گناہاں وچ ٻݙ ڳئیں۔ جیڑھے تیرا رو نہ کرے، توبہ کرݨی پوسی۔ توبہ کیویں ہے؟ جا، جا۔ توبہ کیجھی ہے؟ دل دا پکا ارادہ جیڑھا ہے، سمانی آوے سی ولی لاگی نازل۔ دل دا پکا ارادہ دا ناں توبہ۔ ٻولو نا سئیں۔ دل دا، ٻولو نا سئیں۔ دل دا پکا ارادہ جو آئندہ گناہ کائنا کریساں۔ توبہ ایکوں آہدے۔ حضرت عمر پاک ویندے پئے۔ اڳوں ہک بندہ شراب دی بوتل چائی ودے کچھ۔ شراب دی بوتل چائی ودے کچھ۔ توجہ کرو میری طرف۔ شراب دی بوتل چائی ودے کچھ۔ عمر پاک دے سامݨے آہدے، اللہ، میکوں عمر کوں بچا۔ میں آئندہ شراب کائنا پیساں۔ دلوں آئی آواز، اللہ میکوں بچا عمر کوں۔ آئندہ شراب کائنا پیساں۔ جے عمر پاک نیڑے آئے، پچھݨ کیا چائی ودے؟ اوں آکھیا، ماکھی، کہیں چ جو سرکہ، ماکھی چائی ودا۔ آپ نے فرمایا، ݙکھا۔ جے ݙٹھو نے، او ماکھی ہے۔ او دلوں جو نکلی، دعائیں قبول تھی ڳیاں، ول عمر پر وی بچ ڳئے، آئندہ تائب وی تھی ڳئے۔ جݙاں توبہ دلوں تھئی، روح دین والے پاسے ول کریسی۔ گناہ جاری رہ ڳئے، دین والے پاسے دل کائنا آسی۔ اے ڳالھ ہے پئی۔ اٹھو بھئی۔